إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا وشفيعنا ومولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة من يطع الله ورسوله فقد رشد واهتدى ومن يعصهما فإنه لا يضر إلا نفسه ولا يضر الله شيئا. أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال تعالى يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال تعالى يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. قال النبي صلى الله عليه وسلم تنكح المرأة لأربع لجمالها ولمالها ولحسبها ولدينها فاظفر بذات الدين وإن تربت يداك. وقال النبي صلى الله عليه وسلم في مقام آخر يا معشر الشباب من استطاع منكم الباء فليتزوج فإنه أغض للبصر وأحسن للفرج. وقال النبي صلى الله عليه وسلم في مقام آخر تزوج الغدود الغليظ فإني مكاثر بكم الأمم. وقال النبي صلى الله عليه وسلم النكاح من سنتي وأيضا قال فمن رغب عن سنتي فليس مني أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. بارك الله لنا ولكم في القرآن العظيم ونفعنا وإياكم بالآيات والذكر الحكيم إنه تعالى جبار كريم ملك بر رؤوف رحيم ورب حليم. बिरादरान इस्लाम आपके सामने निकाह का खुतबा मसनून पढ़ा गया है। एक दो बात ज़हन नशीब फरमा लें कि निकाह के मौके पर बतौर ख़ास जो आयत करीमा पढ़ी जाती है उसमें एक आयत करीमा जो ख़ास तौर पर पढ़ी जाती है या अय्युहल्लज़ीना आमनु तक़ुल्लाह हक़्क़ तुक़ातिही वला तमूतुन्ना इल्ला व अंतुम मुस्लिमून। क्या ईमान वालों अल्लाह तबारक व तआला से डरो, अल्लाह ताला से डरो जैसा कि अल्लाह तबारक व तआला से डरने का हक है और तुम इस हाल में जिंदगी गुजारो कि तुम्हारी मौत जब भी आए तो हालत ईमान पर आए, हालत कुफ्र पर नहीं बल्कि हालत ईमान पर तुम्हारी मौत आए। इस आयत करीमा का मतलब ये है कि निकाह के मौके पर जो नौशा है जो दुल्हा है उनको मुतनब्बा करना चाहता है कि अब तक तुम्हारे साथ सिर्फ और सिर्फ माँ बाप भाई बहन के हुकूक वाबस्ता थे, उसके अलावा अल्लाह तबारक व तआला के हुकूकुल्लाह वाबस्ता थे। अब आपकी जिंदगी में एक अजनबी लड़की आपकी दुल्हन बन करके आ रही है, आपकी शरीक हयात बन करके आ रही है और आपके जीवन साथी बन के आ रही है, जिंदगी के हर मोड़ पर आपका साथ निभाने के लिए आ रही है। लिहाजा अल्लाह तबारक व तआला के हुकूक के साथ साथ तुम अपने तमाम हकूक को अदा करते हुए
اپنے شریک حیات کی تمام حقوق کو ادا کرنا ہے. اس لیے اللہ تبارک و تعالیٰ نے کہا کہ اس حقوق کو ادا کرنے میں ہمیشہ کوشش کرنی چاہیے تاکہ اس کے اندر خامی اور کوتاہی نہ آئے. اللہ تبارک و تعالیٰ ہم سبوں کے یہاں پڑھانے کو قبول فرمائے, ہم سبوں کے بیٹھنے کو قبول فرمائے. اللہ تعالیٰ ہم سبوں کو نیک عمل کی توفیق عطا فرمائے. بسم اللہ الرحمن الرحیم. عزیزم محمد عمران ابن محمد کلیم صاحب, ٹولہ چکہ موضع رسول پور, دربھنگہ, بہار. گواہ خصوصی اول جناب محمد ایوب صاحب ابن محمد اسماعیل صاحب مرحوم, اور گواہ خصوصی ثانی یعنی دوسرے گواہ جناب محمد یوسف صاحب ابن لال محمد صاحب مرحوم, مقام پوسٹ رسول پور. دونوں گواہوں کی موجودگی میں اور تمام حاضرین مجلس کے سامنے میں خالد سیف اللہ قاسمی آپ کے نکاح کا وکیل اور قاضی بن کر عالی جناب امیر الحق صاحب کی دختر نیک اختر مسمہ بی بی انیسہ پروین سلمہ کو بالعوض 1,21,786 روپے دین مہر کے بدلے علاوہ نان و نفقہ و سکنا یعنی کھانا خرچہ اور رہنے سہنے کے علاوہ یہ دین مہر کے بدلے آپ کی جوزیت میں یعنی آپ کے نکاح میں نے دیا. کیا آپ نے قبول کیا؟ میں نے اس کو قبول کیا. عالی جناب محمد عمران ابن محمد کلیم صاحب, آپ کا نکاح عالی جناب امیر الحق صاحب کی دختر نیک اختر مسمہ بی بی انیسہ پروین سلمہ کو بالعوض 1,21,786 روپے دین مہر کے بدلے آپ کے نکاح کے گواہ اول ہے جناب محمد ایوب صاحب اور دوسرے گواہ جناب محمد یوسف صاحب. دونوں گواہ کی موجودگی میں خالد سیف اللہ قاسمی آپ کے نکاح کا وکیل اور قاضی بن کر یہ عزیزہ انیسہ پروین سلمہ کو آپ کے نکاح میں دیا. کیا آپ نے قبول کیا؟ بسم اللہ الرحمن الرحیم. میں نے اس کو قبول کیا. تو یہ قبول تو ابھی تو جو نکاح تو بارك الله لكما وجمع بينكما في خير. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن